السلام عليڪم دوستو مان آهيان خادم کوکر دوستو اسان جي سنڌ جو تمام بهترين ڊائريڪٽر تمام ۽ ايڏي خوشي ٿي آهي منهنجي ذات وارو به آهي ذات وارو ڇا پر منهنجو ڀاء آهي ادا ظفر کوکر ان جو هڪڙو يوٽيوب چينل آهي ظفر نان اسٽاپ ان کي شيئر ڪيو لائڪ ڪيو ان کي سبڪرائب ڪيو ۽ هن ۾ تمام سٺا پروگرام آهن ۽ جيترو لائڪ ۽ شيئر ڪندو سبڪرائب ڪندو اوترو توهان کي سٺا پروگرام ملندا جيڪڏهن نه ڪيو ته مان ڪتر ڪتر ڪندم توهان کي خبر ناهي منهنجو خون نه چيج پنهنجو گدا پاتن جي پرواهه ئي ناهي. چوپل وٺو بابا چوپل وٺو. اهو ڏي حال احوال ڀلا ڪيئن ٿو کپائي. اڙي ڪهڙي کپي هي کپي يا هي کپي. اڙي وٺڻي ته مائي جي لاء آهي پر پير يار ننڍو اٿس ڀلا اڌ ڏيکار. وڏي سائيز هي وڏي سائيز آ. ها ها هي وڏي سائيز آ. ڏاڍو ڏاڍو ڀلو. اڃا هن کان وڏي سائيز به ملندي ڪلر به ٻيا ملندا بابا هي گهڻا ڪلر آهن ها ڊزائن گهڻا آهن هن ۾ هي ڪلر به اٿئي هي ڪلر ڏسو نه هي هي تمام ڀلو ڪلر هي ته واه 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 جو ڀلي آ يار. ها ڀلو ڪلر آ ماشاءالله. اڙي يار تون هيڏو سهڻو سيبتو هي ته تون فل اسٽينڊر ۾ آ تون هي جتيون ٿو کپائين. ابا جتيون روزي آ ابا اگر تون ڪم ڪر توکي کپي چمپل توکي ڏيان نه باقي هاڻي مان کي جتيون کپن هي توکي ڀلا ٻيو ڌنڌو ناهي ڪو وڃي تون ڊاڪٽر ٿئين ها ڪنهن سٺو دڪاندار ٿئين ها هي جتيون کپائين ٿو يار افسوس جهڙي ڳالهه آ. شرمندو نه ڪر بابا روزي ٿا ڪيون ابا ابا ڇا ڪيون مهانگائي ٿي وئي آ ڪم ڪار ڏسين ته ملن. ماما اهو گهڻي ٿو ڏي هڪڙي. ابا مختلف الڳ الڳ ريٽ آ بابا. نه نه هي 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 گهڻي. هي هي ملندي 200 روپيا بابا. 200 روپيا. 20 روپيا بچندا. نه هوڏي جيڪو آ نه هي ماما 30 روپئي ڏين ٿا ٺڳ آ. ٺڳ آ. هي 30 روپئي ملي ٿي تون وري ٺڳائي ٿو ڪرين ادا ته. ڀل آ بابا توکي ڀل آ 30 روپئي ۾ پاٺي جي به نه ملي چمڙي جي آ با. او هي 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 گهڻي. چريو آهيان ڇا؟ مان چري. بابا هي گهڻي ٿو کپائي هي گهڻي جي آ. هي 200 روپيا بابا. نه نه اڇا بي هڪڙو منٽ هڪڙو منٽ بي هي گهڻي جي آ. هي ٿوري وڏي سائيز آ اها 250 روپيا پيندو. اڇا هن ۾ ڌڪ آهي. ڀلا ادا اڇا هي گهڻي جي آهي بي يار هڪڙو منٽ توهان ڳالهه ٻڌو مان وٺان ٿو هڪڙو توهان ڳالهه ٻڌو توهان مشڪري ٿا ڪيو منهنجي روزي ڇا هي گهڻي هي گهڻي جي آهي. نه توهان آهيو ڪاٿو جا بابا ڇڏيو ته سهي نه هاڻي اسان هتي توهان جي شهر ۾ روزي ڪرڻ آيا ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ ڀلي توهان روزي ڪيو ڀلا مان هلان ٿو استاد. سلام عليڪم. يار هي شريف ماڻهو جيڪو هتي هي ڪهڙو شهر آ يار روزي ڪرڻ اچون ٿا هي ڦريون نڪتا هليا ٿا وڃن هڪڙو ڏسي يار پنهنجي شهر وارن سان ٿا ڪيون.